نماز ءِ بیان کنوک جمیل بلوچ۔ السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. مرچیگیں موضوع من دوستاں نماز ءِ بارہ ءَ۔ چیا بازیں مسلمان نماز توکا کمی کنگے۔ انچیں ہستیں مسلماناں چوکا نام مسلمانیاں بلے نماز نہ کننتے۔ و انچیں ہستیں اگاں نماز کننتے، نمازاں وتی ٹیمبا نہ کناں۔ و انچیں مردم ہستیں، اگاں نماز کننتے، آ وتی لوگا نماز کناں۔ نماز آیانی سرا فرض ایں کہ جماعت بکننتے، آ وتی لوگا نماز کناں۔ چیا بازیں مردم مسلمان نماز کمی کنگے، آ نزاننتے نماز اہمیت چی ایں دین اسلام توکا۔ دین اسلام نماز چی اہمیت داتا؟ و آ مردم کہ نماز کنتے، آئی چی رسیتے؟ آ چی چیز حاصل کنتے دنیا و آخرت وتی نمازاں گوں؟ سیمی، آ مردم کہ نماز نہ کن، آئی حکم چی دین اسلام؟ کافرے اگاں مسلمانے؟ اے سئیں قسماں ما بر کنیں۔ اولی قسم، چی اہمیت ہستے نماز دین اسلام توکا؟ دومی قسم، آ مردم کہ نماز کن، آئی چی رسیت، چی حاصل کن، نماز ثمرہ چی ایں؟ سیمی قسم، آ مردم کہ نماز نہ کن، کافرے اگاں مسلمانے؟ اے چیزاں مرچی ما زانیں انشاءاللہ۔ اولی چیز، نماز چی اہمیت ہا؟ دین اسلام نماز چی اہمیت داتا؟ من شما دیما حدیث پیش کناں، اللہ تبارک و تعالی آیاتاں پیش کناں، شما اشان چی زانے کہ چی اہمیت ہستی نماز دین اسلام توکا۔ اولی چیز، حدیث ابن عمر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج البيت۔ روایت کتا امام مسلما۔ فرمائنیتے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے دین اسلام بندگ بیتا پنچ چیز سرا۔ دین اسلام بنیاد پنچ ایں، ہمشہ کہ رکن گوشگ بی۔ اے نبی صلی اللہ علیہ وسلم مارا پورا یک مثالے دئیگے۔ گوشتے دین اسلام ءِ پنچیں بنیاداں، پنچیں پادگاں دین اسلام ءِ۔ انی ما اگہ شمارا مثالے بدیاں، من گوشاں اے کرسی، من اشی سرا نشتگاں، اے چار پادگے سرا بندگ بیتا۔ اشی ما یک پادگے چست بکناں، اے اوشتی وتی جاگہ؟ نہ اوشتی نا۔ اے کرسی گڑا کمیں کرسی بیتے، پورا نہ بیت۔ ہمے ڈولا اگاں مسلمان اے پنچیں چیزاں چہ یک چیزے کمی بکن، آئی دین اسلام پورا نہ بی۔ اے پنچیں چیزاں چہ یکے ہمشی نماز۔ فرمائنے نبی صلی اللہ علیہ وسلم، و اقام الصلاة۔ نماز یک رکنے دین اسلام ءِ، نماز یک بنیادے دین اسلام ءِ۔ آ مردم کہ نماز نہ کن، آئی دین پورا نہ بی۔ و دگہ یک حدیثے فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، الصلاة عمود الدین۔ گوشتے نماز دین ءِ عمود ءِ۔ عمود چیا او چیزا گوشگ بی؟ عمود انی اگہ تو تمبوے نہ بندے، ہمے داری توکا کیتے، بلوچی گوشنتی لاپدار، ہاں؟ تو ما زانے بلوچ، بلوچی چوکے۔ ہمے لاپدار، اگہ تو لوٹے تمبوے بندے، بغیر ای دارا نہ اوشتی تمبو، صحیح ہے کہ نا؟ اگہ تو لوٹے تمبوے بندے، بغیر ای دارا اوشتی؟ نہ اوشتی۔ ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم مثال داتا، گوشتے مردم دین کدی بھی نہ اوشتیتے بغیر نمازا۔ چیا نماز مردم عمود دین ہے۔ اگہ ای نماز تئی موجود نبی، تئی دین ثابت نبی۔ تئی دین نہ اوشتیتے بغیر نمازا۔ آ مردم کہ نماز نیست، آئی دین قائم نبی، ہمے ڈولا کہ تمبو قائم نبیتے بغیر ای دارا۔ و دومی چیز، سجیں عبادت دین اسلام ءِ، زکات، روچگی، حج، ہرچ رکنے ہستیں، ہرچ عبادتے ہستیں دین اسلام ءِ، آ سرزمین ءَ امر دئیگ بیتا مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ۔ اللہ تبارک و تعالی جبریل آئی سرا نازل کتا، آئی سجیں امر داتگاں دین اسلام ءِ، مگر نماز۔ نماز کدی کجا فرض کنگ بیتا؟ ہپتمی آسمان ءَ۔ اللہ تبارک و تعالی نماز مئے امت سرا فرض کتا ہما شپی کہ مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم اسراء والمعراج برگ بیتا، اللہ تبارک و تعالی ملاقات کتا، ہما شپا مئے سرا فرض کنگ بیتگا نماز۔ گڑا اللہ تبارک و تعالی نماز یکیں عبادتیں کہ آسمان فرض کنگ بیتا مئے سرا۔ اللہ تبارک و تعالی ہبر کتا مئے نبی صلی اللہ علیہ وسلم گوں بغیر واسطہ یا، بغیر جبریل ءَ، انچو کہ موسی کلیم اللہ بیتا، اللہ گوں ہبر کتا بغیر جبریل ءَ، مئے نبی صلی اللہ علیہ وسلم اللہ گوں تبارک و تعالی مخاطبہ کتا، حتمی آسمان بیتا۔ ہما شپی فرض کتا اللہ تبارک و تعالی مئے امت سرا نماز۔ چنچو نماز بیتگاں؟ 50 نماز فرض کنگ بیتا مئے امت سرا۔ گڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم وہدی کہ چارمی آسمان اتکا، ملاقاتی کتا نبی موسی ءَ۔ نبی موسی ءَ گوشتا، برو اللہ تبارک و تعالی کرا کمی بلوٹ، تئی امت یک ضعیفیں امتے، 50 نماز کت نہ کن روچے۔ راستی گوشتا، ما نی پنچ نماز نہ کنگیں، 50 نماز نہ، پنچیں نماز ما نی نہ کنگیں۔ نبی موسی ءَ گوشتا، من چیا، من پیغمبری ہاں، ما وتی امت دیتا، من زاناں تئی امت 50 نماز کت نہ کناں۔ ہمے ڈولا نبی کریم صلی اللہ علیہ وسلم شتا اللہ کرا کمی لوٹتا کہ نمازاں کم بکن، منی امت سرا، منی امت ضعیف امتے، انچو نماز کت نہ کن۔ اللہ تبارک و تعالی نماز کم کنان کتگا، دانکہ پنچ نماز رستگا۔ تو نماز پنچ کنے، تئی واسطہ لکھگ بی 50 نماز ثواب۔ اے یک اللہ تبارک و تعالی فضل و کرمی مئے امت سرا۔ اے مئے نبی صلی اللہ علیہ وسلم برکتا مئے نماز پنچ کنگ بیتگاں۔ اگاں مئے نماز 50 بہ بیتیں، نہ ما چی کتگا؟ ہمے پنچیں نماز مرچی ما مردم نہ کنگے۔ ہمے پنچیں نماز مرچی باز مسلمان نہ کنگے، افسوس۔